ڪارونجهر جي ڪور، ڪارونجهر جي ڪور، ڪارونجهر تي مور جڏهن نچندو آهي ته سڄي سنڌ مرڪي پوندي آهي. ٿر ۽ ڪاسبو، ڪوهستان ۽ ڪينجهر نچي پوندي آهي. اڄ ان ڪارونجهر بابت ڳالهه ٻولهه ڪنداسين. اڄ ان ارڏي جبل جو ذڪر ڪنداسين جيڪو سنڌ وانگر پنهنجو ڳاٽ اوچو ڪيو بيٺو آهي. ڪارونجهر جبل سنڌ جي ضلعي ٿرپارڪر جي تعلقي ننگرپارڪر ۾ واقع آهي. ڪارونجهر جبل جي قطار جي ڊيگهه 19 ڪلوميٽر آهي ۽ اوچائي 305 ميٽر آهي. سنڌ ۾ سڀ کان پهريان جيڪي پهاڙي سلسلا وجود ۾ آيا، انهن ۾ ڪارونجهر ۽ کيرٿر وارا سلسلا پڻ شامل آهن. ننگر پارڪر جي ڪارونجهر جبل جو سلسلو ساڍا ٽي ارب سال اڳ جو جڙيل آهي. ڪارونجهر ۾ هندن جي تيرٿ جا ڪي آستان آهن ۽ ڪيترائي قدرتي نظارا ڏسڻ جهڙا آهن. ڪارونجهر ٽڪريء جو پٿر ڪٿي ڳاڙهو، ڪٿي روهيء جهڙو سخت ۽ ڪارو ۽ ڪٿي ريتيء جهڙو نرم پٿر آهي. ڪارونجهر جي گرينائيٽ پٿر کي دنيا جو وڏو قيمتي پٿر قرار ڏنو ويندو آهي، جيڪو سخت هجڻ ڪري عمارتن ۾ استعمال ڪيو ويندو آهي. ڪارونجهر ۾ ڪيترائي قدرتي نظارا آهن، جن ۾ ساڙڌرو، گئو مکي، ڀيم ڪن، جهرڻو، ٻائڻ جو ٻيسڻو ۽ چندن گڊ مشهور آهن. چوڻي آهي ته ڪارونجهر جبل روزانو سوين سير سون ڏيندو آهي. ان مان هن جبل جي معاشي اهميت جو اندازو ڪري سگهجي ٿو. هن جبل ۾ ڪيترائي اهڙا ٻوٽا به آهن جن جي طبي اهميت آهي. انهن ٻوٽن ۾ کوکر، ڳڻول، ستاوڙي، جهنگلي بصر، شوجاتي، اٺ ڪنٺي گهڻو اهم آهن. ڪارونجهر جبل مان ملندڙ گوگارو ٻوٽو نهايت ڪارائتو آهي. ان ٻوٽي مان کونر حاصل ٿيندو آهي، جيڪو هزارين روپيا في هڪ ڪلو وڪامي ٿو. ڪارونجهر ۾ هرڻ به جام رهندا هئا، جيڪي شڪارين جي ور چڙهي ويا. باقي گدڙ ۽ بگهڙ به باقي وڃي بچيا آهن، جڏهن ته مور ڳچ تعداد ۾ موجود آهن. ڪارونجهر تي ايندڙ سياحن کي سهولتون فراهم ڪرڻ سان ئي سياح هن اهم ماڳ ڏانهن متوجهه ٿي سگهن ٿا. ڪارونجهر جي جهنگلي جيوت کي بچائڻ لاء حڪومت توڙي علائقي جي عوام کي ڪردار ادا ڪرڻ گهرجي. ڪارونجهر نه فقط حسين سياحتي ماڳ آهي پر ان سان لکين ماڻهن جو روزگار به لاڳاپيل آهي. ڪارونجهر جي فطري حسن کي برقرار رکڻ اسان سڀني جي ذميواري آهي. ڪارونجهر جي حسن کي دنيا جهان ۾ مشهور ڪرڻ لاء اپاء وٺڻ گهرجن. ڪارونجهر محبتن جو ماڳ آهي. ڪارونجهر حسن ۽ خوبصورتيء جي هڪ فطري علامت آهي. ڪارونجهر جو ڳاٽ اوچو هوندو ته سنڌ جو هي سر به فخر کان بلند هوندو.